دوكتور، مۇشۇ ئادەمدە بۇ قېتىمقى مۇشۇ قىسقا بىر قانچە كۈن داۋام قىلغان، ناھايىتى شىددەتلىك داۋام قىلغان بۇ ئۇرۇشتا تۈركىيەنىڭكى ئىنسانسىز قوراللىق ھاۋا نېمىسى ئەمدى سىھا. بۇنىڭمۇ قاتناشقانلىقى ھىندىستان ھەربىي دائىرىلىرى تەرىپىدىن، مەسىلەن، مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بۇمۇ تىلغا ئېلىندى. ۋە نۇرغۇن ھىندىستاننىڭكى نۇرغۇن مۇشۇ ئىنسانسىز ئايروپىلانلىرىنى چۈشۈرۈۋەتكەنلىكىنى، ئۇ بۇ دېگەندەك. بۇ يەردە ئەمدى ھىندىستاننىڭكى ھازىر ۋەزىپىدە ئەمەس، سابىق گېنېراللىرىدىن بىرسى، مەسىلەن، تۈركىيەگە قاتتىق، ناھايىتى تەھدىت قىلغان شەكىلدە، بىز يادرو دۆلەت، ئۇ بۇ دەپ، بىز جازاسىنى بېرىشىمىز كېرەك دېگەندەك قاتتىق ئىپادىلەردە بولۇش. ئەمەلىيەتتە پاكىستاننىڭكى 80% قوراللىرىنىڭ ھەممىسى، ھەتتا ھىندىستاننىڭ ئايروپىلانلىرىنى چۈشۈرۈۋەتكەن ئايروپىلانلارمۇ خىتاينىڭكى. خىتايغا بىر ئېغىز گەپ قىلماي، بۇنداق بىر سۆزلەرنىڭكى چىقىشىنى قانداق قارايسىز سىز؟ ھە، بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. ئەمدى ماۋۇ تۈركىيەنىڭكى ئىنسانسىز ئايروپىلانلىرى ئۇكرائىنا ئۇرۇشىدا، يەنى رۇسىيەگە قارشى ئۇكرائىنالىقلارمۇ ئىشلەتكەن. ئەڭ باشتا ئۇنىمۇ بەك ياخشى ئىشلەتكەن. ئۇنىڭدىن باشقا ماۋۇ نېمە، ئازەربەيجان بىلەن ئەرمېنىستان ئارىسىدا، ئەرمېنىيە ئارىسىدا بىر جەڭ بولغان. ئۇ يەردىمۇ تۈركىيەنىڭكى مۇشۇ ئىنسانسىز ئايروپىلانمۇ ئۆزىنى كۆرسەتكەندە. خوش. ئۇنىڭدىن كېيىن پاكىستان تۈركىيەدىن بىر سېتىۋالغان ئەھۋال بار، توغرا. تۈركىيەنىڭ بۇ جەھەتتە خېلى ئىلغار مۇشۇ نېمە تېخنىكىلىرى بار. بۇ، مۇشۇ تۈركىيە چۈشكەن ئەھۋالغا مۇشۇ ھىندۇلۇقلارنىڭكى ئاچچىقىنى كېلىشىنىڭ سەۋەبى يالغۇزلا تۈركىيە بۇلارغا قورال سېتىپ بەردى دەپ ئەمەس. باشقا سەۋەب، مىسالغا كەشمىر مەسىلىسىندە تۈركىيە باشتىن ئاخىر ھەمدە مۇشۇ پاكىستاننى قوللاپ كەلگەن. يەنە يېقىن زاماندىمۇ يەنە جۇمھۇر رەئىس ئەردوغانمۇ يەنە پاكىستاننى، پاكىستان باش مىنىستىرى بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ يەنە مۇشۇ قوللايدىغانلىقىنى ئېنىق دېگەن. بۇ ھىندىستاننىڭكى ئېڭىدا، يەنى نۇقتىئىنەزەردە، بۇ پاكىستاننى قورال بىلەن، ئىقتىساد بىلەن تەمىن قىلىۋاتقان، ياردەم قىلىۋاتقان، دەستەك بېرىۋاتقان مۇشۇ بىرسى خىتاي بولسا، بىرسى تۈركىيە دەپ مۇنداق بىر كۆز قاراشمۇ بار. ھەر قېتىم مۇشۇ كەشمىر مەسىلىسىدىن بۇ ئىككى دۆلەت ئۇرۇش جېدەل كىرىپ، تۈركىيە نېمە، پاكىستان ھۆكۈمىتىنى قوللاپ كەلگەن. شۇنىڭغا بۇ 40-يىلدىن بۈگۈنگىچە ھىندىستاننىڭ تۈركىيەگە بولغان بىر مەنپىي كۆز قارىشى بار. بۇ مەنپىي كۆز قاراش ئەبەقى ئەھۋالنىمۇ تەبىئىي بىر ئەھۋالدا يارىتىۋاتىدۇ. ئەمدى بۇ سىز دېگەن ئۇ ئەھۋالنىمۇ يارىتىۋاتىدۇ. ئەمدى بۇ خىل كۆز قاراشلار نورمالدا بۇ ھېسسىيات بىلەن مۇناسىۋەتلىك ئەمدى. تۈركىيە ئەگەردە پاكىستاننى مۇشۇ خىتايدەك ئاشۇنچىلىك بىر مەنپەئەتى بولغان بولسا، پاكىستاننى بەك قوللايتتى. يەنى تېخىمۇ كەڭ كۆلەمدە، تېخىمۇ چوڭقۇر قوللىيالاتتى. ئەمما تۈركىيە ئىقتىساد جەھەتتىن، قىسمەن بولسىمۇ قورال جەھەتتىن قىلغان. ئەمما تۈركىيەمۇ پاكىستاندىنمۇ بەزى نەرسىلەرنىمۇ ئىستىگەن، ئەمما بولمىدى. مىسالغا، يادرو تېخنولوگىيە. يەنى تۈركىيەمۇ بەزىلىرى دېگەندەك يادرو قورالغا ئىگە بولۇش لازىم دەپ. شۇنىڭغا ھازىر يادرو قورالغا ئىگە بولۇش تېخنولوگىيە جەھەتتە بىر مەسىلە ئەمەس ھازىر. بۇ ھەممە نېمە ئوچۇق ئاشكارا بولۇپ كەتتى ھازىرچە. شۇنىڭغا بۇ 20 يىل ئەۋۋەل 98دىن كېيىن تۈركىيە پاكىستاننى يېقىنلىشىشنىڭكى باشقا بىر سەۋەبىمۇ مۇشۇ يادرو قورالىدى. ئەمما ھازىر ئۇنداق بىر نېمە، مەنپەئەتمۇ يوق. يەنە تۈركىيە پاكىستاننى قوللاشنىڭ سەۋەبى بىر ئەنئەنە، بىر مۇناسىۋەت بار. ئۇندىن ئەۋۋەلمۇ پاكىستانمۇ مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ئارىسىدا كۈچلۈك بىر دۆلەت بولسا، مۇشۇ تۈركىيەنى دەپ كۆرەتتى. يەنى ئاتاتۈركنى بەك، ئافغانىستانمۇ شۇنداق، باشقا ماۋۇ نېمە، مالايزىيا، ئىندونېزىيە دۆلەتلەرمۇ شۇنداق. تۈركىيە مۇشۇ جاھانگىر دەۋلەتلەرگە قارشى مۇشۇنداق بىر دەۋلەت قۇرغان. ئاتاتۈركنىڭكى ماۋۇ نېمە، ئېسىل بىر ئادەم بولغانلىقىنى ئاشۇنداق كۆرەتتى. ھەتتا مۇشۇ پاكىستان، ھىندىستان تېخى ئايرىلماستىن ئەۋۋەل، يەنى ئەنگلىيەنىڭ قولىدا، يەنى مۇستەملىكە رايون، مۇستەملىكە ھاكىمىيەت ئاستىدا ۋاقتىدىمۇ ھىندىستان مۇسۇلمانلىرى مۇشۇ تۈركىيەنىڭ قۇرتۇلۇشىغىمۇ جىق ياردەم قىلغان. مىسالغا، ئوتتۇرا ئاسىيادا، نېمە، ئازەربەيجاندا، بۈگۈنكى ئافغانىستان ۋە پاكىستان، ئۇ ۋاقتىدا ھىندىستاننىڭ شىمالى بولىدۇ ئەمدى. خوش، خوش. مۇسۇلمانلار ھەتتا شەرقىي تۈركىستاندىمۇ مۇشۇ نېمىگە، تۈركىيەنىڭكى قۇرتۇلۇش ئۇرۇشىغىمۇ ياردەم قىلغان. ئاشۇ پۇل، ئاشۇ نېمە، ئالتۇن، كۈمۈشلەر بىلەن سوۋېتلەردىن قورال ئېلىپ، شۇ قارشى جەڭ قىلغان. يەنى ماندا بىر ئەنئەنە تەرىپى بار. يەنى تۈركىيە ئۆز ۋاقتىدا بىزنى قوللىغان مۇنداق دەۋلەتلەر بار دەپ، ئاندا بىر ئەنئەنە مۇناسىۋىتىدىن پاكىستاننى قوللاۋاتىدۇ. ھىندىستان بەلكى بۇلارنى بىلىدۇ دەيمەن، يەنى مۇتەخەسسىسلەر بىلىدۇ. ئەمما ماندا بىر پەيتتە، مانداق بىر ئاتموسفېردا تۈركىيەنى ئەمدى شۇ تەنقىد قىلىدۇ. شۇنىڭغا تۈركىيەنىڭكى مۇشۇ تىجارەتچىلەر دەيلى، مۇشۇ تەشەببۇسچىلەر دەيلى، ھىندىستاننىڭ بازىرىغا كىرىش جەريانىدا بۇ تۈركىيەگە بەك نېمە قىلمىغان، يەنى مۇنداق كۆڭۈل بۆلمىگەن-دە ئەمدى. خوش. شۇنىڭغا ھىندىستان ۋە نېمە، تۈركىيەنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت بەكمۇ نېمە ئەمەس، راۋان ئەمەس. قاتتىقمۇ، يىرىكمۇ ئەمەس، ئەمما بەك ئارىلىشىپ كەتمەيدۇ. مانداق بىر مۇناسىۋەت بار. بۇ مەسىلە يەنە شۇ بېرىپ كەشمىر مەسىلىسىگە تاقىشىدۇ يەنە. خوش.